كسروا كسروا يا زلمه هاي دي كاي هاي كاي ون اي هادي ميكا مستل Çalışmaya sen başla. Kasırov! Valim! Fang du an zu schlagen. Zucker. Was? Drop! Drop! Kasırov! كسر صادق ري كوركوت تقول هاكن ست خرا ضربوا يلا ديكم يوك على ايدك ديكم يوك ور حرك حالك ضرب يلا عرب سين تشالنج ضرب كسروا بامبيز يلا خالد ضربوا الوحده يلا يلا ضربوا خالد غوص غوص خالد ضربوا يلا عرب اشي خالد يلا Amo, das ist der Boxer in der roten Ecke. Amo ist 15 Jahre alt und startet für den Boxclub Essen. Stehne, das muss hier. Alles, Habibi. Amo bestimmt bisher drei Kämpfe. Betreut wird er heute von Mohamed Eljakobi. Der Mohamed ist bei ihm im Ring und Ender Kilic. Ender! Ringfrei und der Zwo. Ja, da kann ich. Du meinst, ich bin Bachelor. Das ist für dich. Tag bin ich die DL 345. يلا خالد هات بدياك قرب ايدك ايدك على ايدك دروب فيو دروب دروب ضلك عم تضرب يلا دروب شاكين هات بدياك اضربوا فين؟ ضرب فيو يلا خالد عوروا ميكايل عندي يلا خالد عرف Mach ihn fertig! Nehmer!
Führung! Mikael hat hier! Weiter! Drei, vier Junge! Arrib! يلا يلا عمرو يلا طلع فيو طلع فيو يلا هات بدياك عمرو فوت هات بدياك خالد قرب قرب نخونه يا طاوي حق بدياك يلا حبيبي خلوده طلع فيو وين ما ضل يا فوق يا عبد ميكايل دريفلين ضربوه ليه يلا ضربوا على ايدك خالد يلا يلا ضربوا دغري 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 اقضيك يلا كاين خالد خالد حبيبي يلا عرب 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 من تحت من تحت يلا حبيبي خالد was anders Ring, was anders Schatten. Liebe Boxsportfreunde, wir kommen zur Urteilsverkündung. Sieger nach Punkten wurde der Boxer aus der Blauen Ecke. Ja, ja.